نه گڏهه آ نه گهوڙو آ ته پوء وڪي ڪين چيائين. ها هن جو هڪڙو هو هيو تڪيه ڪلام. مان جو نالو آ ڪمدار ٽوڙو پر آهيان ماکي گودڙي تون صفا ٽوهه جو. پوء وري ٻيو چوندو اٿس ته معنيٰ مٺو ماکي جهڙو ۽ ٽوهه جهڙو نه گڏهه نه گهوڙو. وڌيڪ پتان پاڻ سمجهي وڃو ته ڪهڙو ماڻهو چوندا آهن خچر. ڳاڙهي قميص. توهان کي لکڻ ايندو بابا توکي خبر آهي اڄ وري هنن شهباز خان وارن منهنجي عزت ۾ هٿ وڌا ۽ عادل عادل جو انهن سان جهيڙو ٿي پيو آهي الله سائين خير ڪري. فتاح کي جملو نه ٻڌايو پهريون جملو فتاح جو آهي. هل ٻيهر اڳين ڇا ٿيو ظاهر آئون مان پڇڻ وارو ڇوڪري ڳالهايو پوء چپ ڪري ويو نه ڀلو ته ڏاڍو ٿيو ٺيڪ آ ٺيڪ آ فرسٽ ڪلاس ڏاڍو ڀلو اهو وري ٿيندو ڇا ٿيو پٽ ڇا ٿيو خير ته آهي ائين چئبو آ عام جملو آهي ڇا ڳالهه آهي اچا اچا ڏاڍو ڀلو. پٽ ڇا ٿيو ڇا ٿيو خير ته آهي. بابا اڄ وري انهن شهباز وارن منهنجي عزت ۾ هٿ وڌا ۽ عادل جو انهن سان جهيڙو ٿي پيو آ بس الله سائين خير ڪري هنن ته جيئڻ ئي حرام ڪري ڇڏيو آ اسان جو. ويڙهه ڪري وڏي غلطي ڪئي آهي. ٺيڪ آ تو هي ڇا ڪيو. عادل ٿورو پوئتي ٿي عارف پوئتي ٿي پوئتي ٿي وڪيل ٿورو پوئتي ٿي وڪيل.